توکي هن جهنگ جي هسٽري ٻڌايان، هسٽري. هي جهنگ اڄ کان سئو سال پراڻو آ. اي مون کي ڇڏيو او ڀائو ڦلو اي مون کي وٺي وڃو اي مون کي ڇڏيو. اي اي راند پيا ڪڏو ڇا؟ ها ها ڪڏو ويا ڪڏ ويا. ها بيٽ ڏي ڀلا. وٺ. ها اي هري هري ڪرائي جا. آئون فاسٽ بالر آهيان، لڳي ئي مون تي نه آهي، ٿورو هٽي بيهه ها. اسين راندگير آهيون. هيڏي هيڏي ڪيڏانهن ٿو هڻي، هيڏي ڪيڏانهن ٿو هڻي، هي اڳيان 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 ڪرا اڳيان. هيڏي مون کي ٿو ماري، هري ڪرا هري. اي بابا پوء اچي هلا. آئون ڪوندو رهان بال تون تيز پيو ڪرائين. اچي ڀا کڏيو راند رهو. يار ويهي ويهي بور ٿي ويا آهيون. هل ڪنهن سٺي جاء تي هلون گهمي اچون. يار ڪٿي هلون؟ پڪنڪ تي وڃڻو آ. ها. موبائل آهي اوهان کي؟ ها موبائل موبائل آهي. منهنجو هڪڙو دوست آ. ها. هو ان علائقي جو معنيٰ واقف آ ۽ ڀلو ماڻهو آ جيڪي به ايندا آهن انهن کي گهمائيندو آ. مان فون ڪريانس. هلو. هيلو. جاني ڪهڙا حال آهن؟ سڀ خير سڀ خير تون ٻڌاء. ها ڪٿي؟ ها يار ڇوڪرن دوستن پروگرام ٺاهيو هو پڪنڪ جو. ها پوء ٽائيم توهان وٽ هجي ته پوء توهان هتي اچو اسان ڏي. ها ڪنهن سٺي جڳهه جو نالو ٻڌائجو پوء اتي هلون. ها گهمڻو آ ڪو مسئلو ڪونهي. ها ها ڀلي ڀلي چل ٺيڪ آهي پوء مان اچان ٿو وٺيو ٿو هلانو ڪيڏانهن گهمڻ. ٺيڪ آ ٺيڪ آ اچان ٿو اچان ٿو. ها ٺيڪ آ ٺيڪ آ توهان اچو اچو. هو اچي ٿو پوء ڏسون ٿا ڪا جڳهه ڊسائيڊ ڪيون پوء اتي هلون. ڀلي. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام وعليڪم السلام. او جاني ڇا حال آ ڇا حال آ خوش آ پيا پيا مزي ۾ مزي ۾ صفا صفا. اي گهمڻ جو پروگرام ٺاهيو ٿا ڇا؟ ها يار ڇوڪرن گهمڻ جو پروگرام ٺاهيو ڪا اهڙي وي آء پي جڳهه هجي معنيٰ يادگار ٿي وڃي. ڪو مسئلو ئي ڪونهي جڳهه گهمڻو آ اوهان کي؟ ها ها ها. جڳهه اوهان کي اهڙي جڳهه تي وٺيو ٿو هلان جتان شايد اوهين واپس نه اچي سگهو. اوهو ايڊوينچر I like it. بابا جهنگ آ هڪڙو جهنگ معنيٰ تقريبن 100 سال پهرين هڪ خوفناڪ خطرناڪ جهنگ آ جتي توهان کي گهمائيندس. ته پوء جيڪڏهن توهان تيار آهيو ته پوء هلو. نه ڀا اسين ڪونه آهيون ڀڄ. اي ڇا ٿيو؟ پاڻ هلون. توهان هلندؤ؟ ها هل ايڊوينچر تو خبر آهي. دل جاء ڪر جهنگ چريا تو ڪڏهن نه ڏٺو هوندو. I like it. اوهو اچو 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 اچو. هي جنگل آ. هڪڙو منٽ هڪڙو منٽ ڏس ڀائو هي هي ڏسين پيو هي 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 هڪ خطرناڪ جهنگ آ. هتي قسمين قسمين جا جانور آهن. جيڪڏهن تون مون کان ٿورو ڇڊو ٿئين ۽ توکي ڪو جانور کائي ويو ته ان ۾ منهنجي ڪا به ذميواري ناهي. تنهن ڪري فالو مي. Follow me. اي ڀاء اي ٿورو هري هر. ها ٿورو هلي هلي. هلي follow me follow me. Follow follow. بيهه رهه. هيء ئي اها جڳهه آهي. هيء هتان پيو گس اچي. توکي هن جهنگ جي هسٽري ٻڌايان هسٽري. هي جهنگ اڄ کان سئو سال پراڻو آ. هن جهنگ ۾ هڪ عجيب قسم جو جانور رهندو هو. جنهن جو پڇ گڏهه جو هو ۽ منهن ڪتي جو هو ۽ پير ٽيٽيار جا هئا، ٽيٽيار جا. ۽ ڳچي بلڪل تو جهڙي هئي. اهو جانور هتي رهندو هو. چوندا آهن ته انهي جانور جا روح اڃا تائين هن جهنگ ۾ ڦرندا آهن ۽ ان جانور جي ڪنهن کي به خبر ناهي ته اهو جانور مري ويو يا هن جهنگ ۾ لڪل آ. تنهن ڪري follow me. Follow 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 follow. ڀا ڀا او جنگل وارا ڀا ڪاڏي ويو؟ هي ماکي ڇڏي ويو ڊپ ميڙي. ڀا فالو فالو مي ڀا ڪاڏي ويو؟ هي ماکي ڇڏي ويو. هي ڪاڏي ويو جهنگ ۾ ماکي ڇڏي؟ ڪاٿون آيا هئاسين؟ او ڪو آهي؟ هلو. هي گڏهه وارو پڇ، گڏهه جي پڇ وارو جانور. ڀاء، او ڀاء. ڀاء، او ڀائو. ڀاء، او ڀاء. ڀاء، جانور هو ڇا؟ مون کي ڪٿي ڇڏي وئين جهنگ ۾؟ او ڀاء، ڦولو. جانور هن. اي جانور جانور تئي. هيڏي مان آ مان چريا مان آ ڏاهو ٿي مشڪري ڇڏ. هي اچي هي وٽ جنگ ٿو گهمجي هو آيو اي جانور جانور آيو اي جانور ٽيٽيار جي ٽنگن وارو هيڏي هي وٺ هي مون کي ڇڏي هتي گهر ڏي آيو اي جانور مان ڊنو آ وڪل وارا وئي نه آئي هيڏي مون کي ڇڏي آ گهر ڏي. پوء ڀلا هل ڀلا ٿورو اڳتي گهمون. اي منهنجو هٿ اٿئي مون کي ڇڏي آ گهر. اي يار منهنجو هيڏا ڪم آ. ڀائو هلو مون کي گهر وٺي هل ڙي. مون کي ڇڏي ويو هليو، هاڻي مان گهر ڪيئن ويندم؟ اي الله سائين مدد ڪر الله سائين. هي هي ڪير آيو؟ هي مون کي ڇڏيو جهنگلي ڀائو، هي مون کي ڇڏيو. او ڀائو ڦلا، هي مون کي وٺي وڃ، مون کي ڇڏيو.